لا حول ولا قوة إلا بالله. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈن بىز سىلەرنىڭ ھۇزۇرۇڭلارغا رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى ئەڭ ياخشى كۆرىدىغان بىر ساھابىغا ئۆگىتىپ قويغان بىر دۇئانى ھۇزۇرۇڭلارغا سۇنماقچى. پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ دۇئانى جەننەتنىڭ بايلىقلىرىدىن بىر بايلىق دەپ ئاتىغان. قېنى بىز بۇ دۇئانى بىر بايان قىلايلى. عن أبي موسى الأشعري رضي الله عنه قال: قال لي رسول الله صلى الله عليه وسلم: ألا أدلك على كنز من كنوز الجنة؟ قلت: بلى يا رسول الله. قال: لا حول ولا قوة إلا بالله. متفق عليه. ئەبۇ مۇسا ئەشئەرى رازىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەيدۇ. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماڭا مۇنداق دېدى: مەن سېنى جەننەتنىڭ بايلىقلىرىدىن بىر بايلىققا باشلاپ قويايمۇ؟ دېدى. مەن، ئەلۋەتتە شۇنداق قىلسىلا يا رەسۇلاللا، دېدىم. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا حول ولا قوة إلا بالله، جەننەت بايلىقىدىن بىر بايلىقتۇر، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىس شەرىفنى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم نەقىل قىلغان 100% سەھىھ ھەدىستۇر. ئەمدى بۇ دۇئا بولسا بىر جۈملىدىن تەركىب تاپقان. قېنى بىز بۇ دۇئانىڭ مەنە-مەزمۇنلىرىغا قاراپ باقايلى. لا حول ولا قوة إلا بالله دېگەنلىك، بىر ئىنسان بىر ھالەتتىن يەنە بىر ھالەتكە پەقەت ئاللاھ ئىرادە قىلسا، ئاللاھ كۈچ بەرسە ئۆزگىرەلەيدۇ، بولمىسا ئۆزگىرەلمەيدۇ. يەنى سىز بىر خار ھالەتتە ياشىغان بولسىڭىز، بىر ئىززەت-ئابرۇيلۇق ھالەتتە ياشاش ئۈچۈن ئاللاھ سىزگە كۈچ-قۇۋۋەت بەرسە، ئاللاھ خالىسا ئۆزگىرەلەيسىز دەيدۇ. سىز بىر كېسەل بولسىڭىز، ئاللاھ سىزگە شىپالىق بەرسە ۋە ئاللاھ شۇنى ئىرادە قىلسا، ساقىيالايسىز دەيدۇ. بىر ئىشتا مەغلۇپ بولغان بولسىڭىز، سىز ئۇتۇق قازىنىش ئۈچۈن ئاللاھ سىزگە كۈچ بەرسە، ئاللاھ سىزگە شۇ غەلىبە قىلىشقا ئىرادە قىلسا، ئاندىن كېيىن ئۇتۇق قازىنالايسىز. يەنى سىز ھەر قانداق بىر ئىشتا بىر ھالەتتىن يەنە بىر ھالەتكە ئۆزگىرىش ئۈچۈن ئاللاھ شۇنى خالىسا، ئاللاھ سىزگە كۈچ بەرسە، ئانىڭدىن كېيىن ئۆزگىرەلەيسىز دېگەن بولدى. يەنى كونىلارنىڭ ئاللاھنى ئىزنىسىز قىل تەۋرىمەيدۇ. ئاللاھ شۇ قىلنىڭ تەۋرەشنى ئىرادە قىلسا، شۇ تەۋرەش ئۈچۈن ئاللاھ بىر كۈچ بەرسە، ئاندىن كېيىن بولىدۇ دېگەن بولدى. ئەمدى بىز بۇ دۇئانى رەسۇلۇللا ئۆگەتتى. بۇنى بىزنىڭ كۆپ تەكرارلىشىمىزنى تەۋسىيە قىلدى. لا حول ولا قوة إلا بالله دەپ. بولۇپمۇ بۇ دۇئانى بىر بېشىمىزغا بىر كۈن كەلسە، بېشىمىزغا بىر مۇسىبەت كەلسە، مۇشۇ دۇئانى ئوقۇشىمىزنى تەۋسىيە قىلغان. دېمەك، بېشىمىزغا بىر مۇسىبەت، بىر ئىش كەلسە، بۇ ئىشنىڭ ئاللاھنىڭ ئىرادىسى بىلەن بولغانلىقىنى، بولغان ئىشنىڭ ھەممىسى ئاللا ئىرادە قىلغان ئىش ئىكەنلىكىنى، بۇندىن كېيىن بولىدىغان ئىشلارمۇ ئاللا ئىرادە قىلسا بولىدىغانلىقىنى بىزگە بىلدۈرمەكچى. بىز مۇشۇ دۇئانى مۇشۇ چۈشەنچە بىلەن كۈندە تەكرارلىساق، بىزنىڭ ھاياتىمىزدا، بىزنىڭ چۈشەنچىمىزدە، بىزنىڭ ئەقىدىمىزدە زور ئۆزگىرىشلەر بولدى، قېرىنداشلار. بۇ دۇنيانىڭ ئىگىسى بار دېگەن بولدى. يەنە بۇ دۇنيادا بىز ئاللاھقا چىڭ ئېسىلىشىمىز كېرەك. ھەر قانداق ئىش ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە كۈچ بەرگەنلىكتىن بولۇۋاتىدۇ، قېرىنداشلار. بىزنىڭ ئەقىللىقىمىزدىن، بىزنىڭ نوچىلىقىمىزدىن ئەمەس، قېرىنداشلىرىمىز. بىز ھەر مىنۇت، ھەر دەقىقىلەردە، ھەر بىر ھالەتلىرىمىزدە ئاللاھقا نەقەدەر موھتاجمىز، قېرىنداشلار. مانا مۇشۇ ئەقىدە بىلەن، مۇشۇ چۈشەنچە بىلەن ياشىساق، بىز ناھايىتى ساغلام، جەننەتنىڭ بايلىقلىرىدىن بىر بايلىقلارغا دۇنيا ئاخىرەتتە ئېرىشىمىز، قېرىنداشلار. ئاخىرەتتە چوقۇم ئېرىشىمىز، ھەم دۇنيادىمۇ ئېرىشىمىز. مۇشۇ چۈشەنچە، مۇشۇ قاراش، مۇشۇ ئەقىدە بويىچە ياشىساق ۋە شۇ دۇئانى داۋاملىق تىلىمىزدا دەپ تۇرساق، قېرىنداشلىرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.